جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین۔ جی ناظرین، تساں ڈیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تہاڈی آواز، میری آواز، پورے سرائیکستان دی آواز، بلکہ ملتان دی آواز۔ اور ناظرین، اساں اس ٹائم موجود ہاں جناب سرائیکستان ڈیموکریٹ پارٹی دے سیکرٹریٹ دے اندر، اور ساڈے نال موجود ہن ساڈے اک پیارے دوست۔ انہاں کول جاندے ہاں کہ انہاں نے سرائیکستان ڈیموکریٹ پارٹی دا اج انہاں نے عہدہ گھدا ہے، انہاں دے دل دے وچ کیا خواہش پیدا تھئی۔ جی ناظرین، ساڈے نال موجود ہن حاجی عبدالعزیز کھوسہ صاحب، اور اج S D P Saraikistan Democrat party دے اندر انہاں نے شمولیت کیتی ہے۔ انہاں کول جاندے ہاں کہ کیویں انہاں کوں خیال آیا۔ ماشاءاللہ، ڈی جی خان دے وچ پہلے وی سرائیکی حوالے دے نال بہت سارا کم تھیندا پیا ہے۔ انہاں کول جاندے ہاں انہاں دے خیالات کیا ہن۔ جی، السلام علیکم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں سب توں پہلے رانا سرفراز صاحب دا شکریہ ادا کرنا۔ انہاں نے اک ایہہ بہت اہم عہدہ جیہڑا دتے میکوں، ایندی اللہ کرے میں ذمہ واری سنبھال سکاں اور ایکوں میں پورا کر سکاں۔ تے شوق پہلے کول وی ہائی، اوں ویلے ساڈے کول اکبر عثمانی ہوندا ہائی، اکبر خان دوست رہے، ایہہ بہت سارے دوست ہن، انہاں نال سارے رہ ویندے سے۔ سرائیکی دا ساڈے وی صوبہ ہی بن ونجے ساڈے واسطے بہتر ہے سر۔ انشاءاللہ اساں اپنے پاسوں پوری کوشش کریسوں، دوست احباب کوں، اپنے علاقے کوں ایں پاسے توجہ ڈیویسوں اور انہاں کوں نال شمولیت کرویسوں اور گھن آسوں۔ کھوسہ صاحب، سب توں پہلے جھوک ٹی وی وسیب دی آواز دی تمام ٹیم تہاکوں مبارکباد پیش کریندی ہے کہ تساں اک بہت اچھا فیصلہ کیتا۔ چلو دیر نال سہی تے تھی گیا اک اچھا فیصلہ۔ تساں اچھا کیا سمجھدے وے کہ ایں ٹائم ساڈے سرائیکی وسیب دے جیہڑے لوگ ہن، انہاں کوں کیا پیغام ڈیسو، ساڈی یوتھ کوں کیا پیغام ڈیسو، یا جیہڑے لوگ سرائیکی حوالے نال کم کریندے پئے ہن، انہاں کوں کیا پیغام ڈیسو کہ کیہڑی ایسی چیز ہے جیندی ساکوں ضرورت ہے؟ ضرورت تاں ساکوں ساڈے صوبے دی ایں ویلے۔ اساڈا سب توں اہم جیہڑا ایں ویلے مسئلہ ہے، اساڈا جیہڑا ایں ویلے دلی خواہش ہے۔ صوبے واسطے ہک جدوجہد ہوندی ہے، اوں جدوجہد دے وچ ساڈے لوگاں کوں کیا کرنا چاہیدا ہے؟ اج ماشاءاللہ تساں اک مین، مطلب، اک بہت بڑا عہدہ ہے، ذمہ واری ہے، سینئر قیادت دا ہک عہدہ جیہڑا تہاکوں ملا ہے۔ تساں کیا سمجھدے وے کہ تساں ذاتی طور تے اینکوں کیویں ذمہ واری کوں نبھیسو؟ سر، انشاءاللہ اساں پوری محنت کریسوں ایندے وچ، نال دوست احباب کوں وی نے کچھ شامل کریسوں اور اپنی طرفوں کوشش کریسوں کہ اساں اتھے اک اپنا آفس وی بناؤں، اوندے نال اپنے دوستاں کوں شامل وی کروں۔ اور اساں آہدے ایں ٹائم دے وچ سرائیکستان دے وچ جیویں سرائیکی صوبہ بندے پئے وے، اساں سارے دے سارے ایندے شمولیت کر کے نے اینکوں کامیاب کروں اور پورے پاکستان اک ناں پیدا کروں اساں اپنا صوبے دا وی، اساں اپنا وی۔ اور ساری محنت پوری کروں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساڈے نال بئے وی کافی سارے لوگ موجود ہن، انہاں نال وی گفتگو کریسوں۔ اور جیویں کہ تہاکوں پتہ ہے کہ سیکرٹریٹ دے تساں ڈیہدے پئے سو شور شرابہ، سیکرٹریٹ دے وچ عوام ڈھیر ساری ہوندی ہے، ول اتھاں ڈھیر سارے ایسے مسائل ہوندے ہن جنہاں دا سامنا کر کے گفتگو کرنی پوندی ہے۔ اور ساڈے نال بئے وی ڈھیر سارے لوگ موجود ہن۔ میں چاہساں کہ ہک ہک منٹس دے تمام لوگ کمنٹس ڈیسن۔ جی، السلام علیکم سر۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ، اج ڈی جی خان دا ہک بہت بڑا عہدہ ڈی جی خان کوں S D P Saraikistan Democrat party نے دتا ہے۔ تساں کیا سمجھدے وے اور ایں عہدے دے وچ، ایں ذمہ واری دے وچ سب توں وڈا جیہڑا کریڈٹ ہے، او جناب کوں ویندا ہے؟ نہیں سئیں، ایہہ کریڈٹ حاجی عبدالعزیز عمرانی صاحب کوں ویندے سئیں، کیونکہ انہاں نے ساڈی ہک تحریک دے وچ، ایں جماعت دے وچ اپنی شرکت کیتی ہے اور ساڈے واسطے قابل فخر ہن، ڈیرہ غازی خان پورے ڈسٹرکٹ واسطے۔ اور ایہہ انہاں دا آون اقبال مکی صاحب دے آکھن دے اتے اور عمرانی صاحب کوں اور میں جناب اپنا حاجی عبدالعزیز عمرانی صاحب کوں آکھے، انہاں مہربانی کیتی ہے، انہاں نے۔